ڏسو قدرتي هڪڙي آفت آئي زلزلو انهي کان پوء ڇا جو سي ايم صاحب الريڊي انڪوائري ٽيم ٺاهي ڇڏي آهي اها انڪوائري ڪندي انهي کان اڳ ۾ مون جو ڳالهائڻ منهنجي خيال ۾ هن تي اثر انداز ٿيڻ جي برابر هوندو. ان ۾ ڪو شڪ ڪونهي ڪي جيل انتظاميا جا اهڙا رويا آهن، پراڻي جيل انتظاميا جا، نئين جيل انتظاميا کي وٺي آيا آهيون، شاهه صاحب سينيئر ماڻهو آهي، ملڪ صاحب سائين به صديقي صاحب اسان ڪوشش ڪئي آهي اڳي به جيترو زماني مان منسٽر ٿيو آهيان سال ۾ تمام گهڻي ايفرٽس ڪيا آهن مون جيل تي. مان ڪونه هوس، هڪڙو واقعو ٿي ويو، غلط ٿيو، نه ٿيڻ کپي ها ۽ هيڏو وڏو واقعو آهي، وڏو سانحو آهي، انهي کي باريڪ بيني سان سنڌ گورنمينٽ ڏسي پئي ۽ انشاء الله هن کي قرار سزا ملندي. انڪوائري کان پوء جيڪي به ان ۾ ملوث نڪتا، هينئر Sindh government I G, D I G, jail superintendent ۽ 23 ماڻهو ٻيا سسپينڊ ڪيا آهن. اڳتي انڪوائري هلندي انشاء الله توهان کي ان جي رزلٽ سٺي ملندي، سٺي اميد رکو توهان اسان مان. ڇا ٿا سمجهو اهو توهان کي ڪو فيل ڪرڻ جي سازش ته ڪانهي ڪا؟ ڏسو توهان جي وزارت کي فيل ڪرڻ جي؟ نه منهنجا دوست اسان سڀ ڪليگ آهيون پر هتي مافياز جيئن آهن جيئن ٺيڪيدار مافيا ماني وارا يا ٻيا مافياز آهن انهن کي اهو سٺو نه لڳندو ته مان اچي تور ڪيان اچي ناپ ڪيان جيڪو هنن کلو کاتو هو اهو ڏکيو ته لڳندو هنن کي. هن جيل ۾ به جيڪو آهي. جيڪا اڄ توهان مسلسل جيڪو آهي جيلن جا دورا ڪندا رهيا آهيو هميشه جيڪو آهي اچانڪ وزٽ ڪندا آهيو ته جيئن انهن جا معاملا معلوم ڪري سگهجن نه رڳو جيلن جا دورا ڪندا آهيو پر وارثن سان جيڪي قيدين سان ملاقات ڪرڻ لاء ايندا آهن انهن سان ملندا رهندا آهيو اڄ جيڪي قيدين سان توهان ملاقات ڪئي آهي ان معاملي کان پوء انهن جي شڪايتن تي ۽ انهن کي ڪهڙو ميسيج ڏيڻ چاهيندو جي. مان اهو ميسيج ڏيڻ چاهيندس ته نئين انتظاميا اچي وئي آهي انشاء الله تعالي هي جيڪي قيدي آهن اهي انسان آهن، پاڪستاني آهن، سنڌ جا آهن، جرم هنن ڪيو آهي ڪنهن جو اسان جو نه ڪيو آهي. هنن کي سٺو اسان انهن سان هلون. مان توهان کي سويري ٻڌايو قرآن جي ٽيهين سپاري ۾ ذڪر آهي ته مون جي توکي ڏنو قيدي ۽ مسڪين کي ماني کارائي، اسان تي حق آ، اسان تي فرض آهي، هي سمجهو مسافر آهن، ڪو ڪٿان جو آ، ڪو ڪٿان جو آ، ڪو ڪٿان جو آ، هن مسافرن جي اسان خدمت ڪيون، هي جهان کٽنداسين، اڳئين جهان ۾ به ان جو صلو ملندو، قبر به آهي. قيامت به ايندي حساب به ڏيڻو آهي. حاجي صاحب توهان جڏهن کان آيا آهيو ته توهان جيلن کي اصلاح گهر بڻائڻ جي ڪوشش ڪيو پيا مسلسل ته آخر ڇو اصلاح گهر نٿا بڻجن ان ۾ ڪهڙي دشواري پيش اچي رهي آهي. ڪوشش ڪئي آهي بڻبڻ جي ڪاٺي آهي مان هنن کي سمجهائڻ جي سلجهائڻ جي ڪوشش ڪئي آهي هي آفيسر ويٺا آهن سائين سکر مان آيا آهن ته مون سويري به چيو ته ڪنهن تي ڪو منهنجو پريشر ڪونهي ڪو ٽرانسفر هجي پوسٽنگ هجي ماني هجي اهو اهو منهنجو پريشر آهي ته هن جي خدمت ڪيو. حاجي صاحب ان رات جو هيڏو واقعو پيش آيو ان ۾ ڊسٽرڪٽ پوليس وڏو ڪردار ادا ڪيو ۽ ان جي سپرويزن ايس ايس پي ملير ڪري رهيا پوري رات ان حوالي سان توهان جو ڪهڙو مان ٿينڪ فل آهيان ايس ايس پي ڪاشف عباسي صاحب جو هوم منسٽر صاحب جو هوم منسٽر صاحب کي مون رڪويسٽ ڪئي مان نه هوس جيئن مون کي خبر پئي ته توهان مون چيو مهرباني ڪري پاڻ وڃو انهي پاڻ لڪ آفٽر ڪيو ۽ رينجرس ڊي جي رينجرس صاحب جن هتي آيا انهي اسان جي مدد ڪئي رينجرس اسان جي مدد ڪئي ۽ مان سڀني جو شڪر گذار آهيان. 136 قيدي جيڪي گنجائش فرار ٿيل کان آهن. وڌيڪ. انتظاميا جي نااهلي آهي سي سي ٽي وي ڪئميرا ڪونه هئا توهان کي ٺٽا جيل مون هن سال ۾ جيڪو ابنڊن پيو هو، هن سال ۾ تيار ڪرائي ڇڏيو آهي. توهان کي وٺي هلندس، توهان کي وزٽ ڪرائيندس. هن جون ۾ مون کي هينڊ اوور ٿيندو. ملير ايڪسٽينشن جي پويان اڄ مان پي اين ڊي ۾ ويو هوس. چيئرمين پي اين ڊي سائين ناصر شاهه کي رڪويسٽ ڪري آيو آهيان ته اسان جو جيڪو پيو آهي اسڪيم اڌ ۾ ان کي مان ڪمپليٽ ڪيان ۽ ٻيا جيل به جيڪي آهن ان کي ٺاهيون. پنج سال اٺ سال سيڪيورٽي ديوار هئي جيڪا سڀني جيلن کي اچڻي هئي. جڏهن مان آيس ته سينٽرل جيل تي ٻين جيلن تي سکر جيل تي اڌ ۾ پئي آهي. ان کي مون ڪوشش ڪئي آهي وٺي هلڻ جي. منهنجي اچڻ کان پوء هڪ سو ڪوارٽر رپيئر يا اسان نيا ٺاهيا آهن. ان ساڳي بجيٽ مان رهندي توهان دوستن جو ساٿ رهندو. ۽ توهان منهنجي. حاجي صاحب توهان جيڪو آهي ته ڪجهه وٺو. مان هڪڙي دوست مون کي لاڙڪاڻي ۾ ويس ته ان مون کي چيو ته اها توهان واري ڳالهه ڪئي ته ٻئي دوست ڳالهايو مون ان کي چيو سوال ڪيا هي تو جواب پڇو ته صحافين چيو ته ڀئي غصي ۾ آ گئي ائين ڪوئي غصي ۾ ڪونه آهيون ڪو مان هنن کي ايتري تڪ چيو آهي سائين بيٺو آهي ته مان قرآن تي هٿ رکرائيندومانو ته تان رشوت نه وٺو پر جيئن ئي سپاهي کي سڏيان پيو حاضر نه پيو ٿئي ڪيتري دير کان ۽ مون ٻه مهينا اڳي سپرنٽينڊنٽ کي چيو ڏسو مون ڪال سينٽر ٺاهيو آهي چوويهه ڪلاڪ منهنجا ماڻهو ويٺا آهن جيڪا شڪايت ٿئي ٿي ان شڪايت جو ازالو ڪرايان ٿو ان کان پوء ان جيڪو شڪايت ڪري ٿو ان کي فون ڪري منهنجو عملو چوي ٿو ته تنهنجو ڪم ٿيو يا نه ٿيو ان کان وڌيڪ ته ڪجهه نٿو ڪري سگهان.